شہدادپور میں نواز لیگ طرفاں وفاقی حکومت نیب خلاف احتجاج کیو ویو پریس کلب ساموں مسلم لیگ نون اگوانن کاشف خلجی مبین احمد بلوچ زاہد عزیز قریشی ارسلان آرائی اعجاز احمد علی آرائی جی اگوانی میں احتجاجی مظاہرہ کرے نعرے بازی کی وئی مظاہرن جو تنیازی حکومت اسانجی قیادت خلاف انتقامی کاروائی کندے من گھڑت کیس مڑے رہی آئے ان جو تمریم نواز تھی نیب کورٹ میں حملے جی سخت لفظن میں مذمت کیوں تائیں ہر قدم تے سانس گڈائیوں ان موقع تے کارکنن طرفاں گو نیازی گو جا نعرہ پڑھایا ویا